Hello everyone, حبايب قلبي grade 4, let's continue connect first term. كنا بدأنا unit 3 session اللي فاتت واخدنا homework على lesson 1 في step ahead. هنراجع الهومورك كده بسرعة. The germination process, عملية الانبات is awesome, هي عملية رائعة. We put a seed in the soil, بنضع بذرة في التربة. The seed needs sunlight and water to grow. محتاجة ضوء الشمس والماء عشان تنمو. The seed grows roots under the soil, بتطلع لنا جذور تحت التربة. Then it grows a shoot, وبعدين small plant اللي هو البرعم او shoot, and gets taller above the soil, ويطول النبات ده, يبقى البرعم ده يبقى فوق التربة. Finally في النهاية the full plant grows leaves and flowers, النبات بقى بيطلع لنا الورق والزهور. We use that to grow new plants seeds, بنستخدم البذور عشان نزرع نباتات جديدة. The grow under the soil the roots, الجذور بتنمو تحت التربة. Is a small plant the shoot, البرعم هو نبات صغير او النبتة. We the plants to grow, we water, بنروي النباتات to grow علشان تنمو. Trees have a lot of green leaves, الاشجار بيبقى فيها اوراق خضراء كتير. The roots grow under the soil, الجذور بتنمو تحت التربة. This is how we grow tomatoes, دي الطريقة اللي بنزرع بها الطماطم. Tomatoes have seeds inside, we can take the seeds and grow new tomatoes. We plant a seed and the plant grows, this is called a germination. We water the plant every day and the roots grow under the soil. The plant grows flowers and the flowers become tomatoes. Grow means become, grow ينمو يعني become تصبح. Tomatoes have seeds inside, الطماطم فيها بذور من الداخل. What's the process of planting a seed called, ماذا تسمى عملية زراعة البذرة؟ يبقى نقول كده it is called, هي تسمى the germination process, عملية الانبات. It is called the germination process. Give a suitable title to the text, أعطي عنوانا مناسبا للنص. طبعا هنسميه هنا النص بيتكلم عن زراعة طماطم جديدة, برضو ممكن نقول عليها the germination process, عملية الإنبات. The germination process. How we plant new tomatoes. How we plant new tomatoes. ده برضو ينفع عنوان كيف نزرع طماطم جديدة. البنكتويشن هنا كان عندنا سي كابيتال بداية الجملة. Can you see the leaves and the flowers? هنا ده question mark لأن كان في الأول معناها هل يستطيع. هل تستطيع أن ترى leaves and flowers, الأوراق والزهور. We plant a seed, W في بداية الجملة capital. We plant a seed and the plant grows, بنزرع بذرة والنبات بينمو, دي جملة آخرها period of full stop. That is called germination, هذا يسمى germination. هنعمل T capital وهنا full stop. كمان ممكن في quotation marks. هنا عندنا number one بيشاور على إيه؟ number one البرعم shoot. Number 2 بيشاور على seed البذرة. Number 3 leaf, leaf الورقة. Number 4 soil, التربة. Number 5 بيشاور فين roots, الجذور. Why do, لأن في ويهن. Look, our tomato plants are growing. M is R, I-N-G, live verb. Why?
R. لما يقول لي B بقى عايز M is R. قلنا R لأن tomatoes gum. يبقى why are the tomatoes green? How do we grow. ليه grow؟ علشان في do. احنا قلنا do does did لازم يدوك المصدر. tomatoes have. المفرد has والجمع have. علي waters. يروي. هنحط S للفعل ان he she it والمفرد دول بيحبوا الاس. يبقى بنضيف للفعل S. let's have. عشان قلنا let's لازم بعدها infinitive مصدر. what are they talking. طب ليه قلنا talking؟ مين اللي يقول لي ليه قلنا talking؟ شاطر يا لوجي برافو. علشان في R. M is R. هما اللي بيدوا للفعل ING. هنا طبعا the germination process عملية الإنبات كتبنا عنها المرة اللي فاتت الباراجراف. الدرس بتاعنا النهاردة plants in Egypt أو النباتات في مصر. Plants in Egypt النباتات في مصر. اقرا معايا كده habitats. habitats. What is a habitat? ايه هي الهابيتات دي؟ habitat يعني موطن السكن اللي بيعيش فيه الكائنات الحية اللي بيعيشوا فيه وبيكبروا فيه وينموا فيه. يعني هنا عندنا تعريف. What is a habitat? What is a habitat? What is a habitat? ايه هو الهابيتات ده؟ هنقول بقى التعريف بتاعها. هنقول habitat is. قول معايا كده habitat is. habitat is the place. habitat هو ده المكان. the place where living things الكائنات الحية live and grow. المكان اللي الكائنات الحية بتعيش وبتنمو فيه. يبقى what is a habitat? A habitat is the place where living things الكائنات الحية living things بيعملوا ايه في live and grow اللي بيعيشوا وبيكبروا فيه. live and grow. قلنا habitat ده ايه يا شباب؟ يعني الموطن السكن اللي بيعيش فيه الكائنات الحية وينمو ويكبروا اسمه habitat. اوكي طيب تعالوا نشوف باقي الكلمات بتاعتنا. الهابيتاتس بتاعتنا عندنا 3 habitats مقررين علينا. اول نوع منهم الموطن الزراعي او البيئة الزراعية. agricultural habitat. agricultural. بدل ما تتكلم يا ياسين قول معايا agricultural habitat. بص يا حبيب قلبي كلمة الزراعة. الزراعة يعني ايه الزراعة؟ agriculture. ادي agriculture. agriculture يعني الزراعة. agriculture الزراعة. طب كلمة زراعي بقى بص تعالى نقسمها لنفسنا واحنا بنحفظها. agricultural. agricultural. يوسف دي تاني مرة. المرة الجاية طلعت بره. agricultural. agricultural. بص هنا وقول. agricultural habitat. agricultural habitat. agricultural habitat. agricultural habitat يعني الموطن الزراعي. دي أول بيئة علينا النار. النوع الثاني أو البيئة الثانية أو الموطن الثاني desert habitat. desert habitat اللي هي البيئة الصحراوية. النوع الثالث rivers and lakes habitat. rivers and lakes habitat. there are 3 types of habitats. يبقى احنا كده عندنا 3 أنواع من الهابيتاتس. there are 3 types of habitats. there are 3 types of habitats.
عندنا ثلاث أنواع من مواطن السكن. Number one, أول نوع قلنا الموطن الزراعي أو البيئة الزراعية agricultural habitat. agricultural habitat. تعالوا نقول ايه عن الagricultural habitat ده. هنقول ان الفلاحين بيعيشوا في الagricultural habitat في الموطن الزراعي. يبقى هنقول الفلاحين بيعيشوا في the agricultural habitat. Farmers live in the agricultural habitat. يبقى أول حاجة عن agricultural habitat قلنا إن farmers live in the agricultural habitat. الفلاحين بيعيشوا فيها. بيعملوا إيه الفلاحين في البيئة دي؟ They grow food for us to eat. يعني بيزرعوا الأكل على لينا علشان ناكله. They grow food for us to eat. يعني هما بيزرعوا الأكل لينا علشان ناكله. اللي هما مين؟ farmers. ده فين يا شباب؟ agricultural habitat يعني في البيئة الزراعية. خلي بالكوا أنا هسأل. بطلي كلام يا تاليا وركزي وتعالي في معادك. ما تجيش بعد الحصة بربع ساعة. agricultural habitat. النوع الثاني. هنروح للنوع الثاني من الهابيتاتس. وقلنا ده النوع الموطن الصحراوي او البيئة الصحراوية. desert habitat. حلو قوي. desert habitat اللي هي البيئة الصحراوية. مفيش مطر كتير في الصحراء معروفة. There isn't much rain in the desert habitat. مفيش مطر كتير في البيئة الصحراوية أو الموطن الصحراوي. Plants النباتات اللي بتعيش في البيئة الصحراوية يا دكتورة اللي بص وراها دي بص هنا حبيبتي. النباتات اللي بتعيش في البيئة الصحراوية بتكون نباتات ما بتحتاجش مية كتير لان اصلا ما فيش مية كتير في الصحراء. فهنقول plants النباتات that live in the desert اللي بتعيش في الصحراء. Plants that live in the desert. Plants that live in the desert. Habitat. النباتات اللي بتعيش في الديزرت habitat في البيئة الصحراوية don't need a lot of water. ما بتحتاجش النباتات اللي عايشة في البيئة الصحراوية دي مية كتير. يبقى قلنا الديزرت habitat قلنا عنها حاجتين. There isn't much rain in the desert habitat. ما فيهاش مطر كتير. والحاجة التانية plants that live in the desert habitat النباتات اللي عايشة في البيئة الصحراوية don't need a lot of water. ما بتحتاجوش مية كتير. نروح للبيئة التالتة. اللي هي rivers and lakes habitat.
انا هسال في اللي انا بقوله ده يا شباب. Rivers and lakes habitat. هنا rivers and lakes يعني الانهار والبحيرات. Rivers and lakes habitat. Rivers and lakes habitat. هنا بيقول لي ان النباتات اللي عايشه بالقرب من الانهار والبحيرات بتحتاج ميه كتير جدا، عشان كده هي عايشه قريب من الانهار والبحيرات لان فيهم ميه كتير. فهنقول هنا plants that live، يعني النباتات التي تعيش near، يعني بالقرب من near rivers and lakes. النباتات اللي عايشة near بالقرب من rivers and lakes الأنهار والبحيرات. don't need ولا need need ده دول محتاجين بقى need a lot of water need a lot of water يبقى how many habitats do we have today? We have three habitats today. Number one, agricultural habitat. اللي هو البيئة. Number one, قلنا agricultural habitat اللي هي البيئة الايه؟ الزراعية. Number two, desert habitat اللي هي البيئة الايه؟ الصحراوية. Number three, rivers and lakes habitat اللي هي بيئة الأنهار والبحيرات. عظيم جدا. تعال نكمل كلماتنا وباقي درسنا. plants عرفنا الهابيتاتس الاماكن اللي بتعيش فيها النباتات. تعال نشوف البلانتس نفسها النباتات. lotus flower طبعا ممكن نقولها lotus flower ممكن نقول lotus flower lotus flower التي قبلها فاول وبعدها فاول. لما يكون التي قبلها فاول وبعدها فاول منطقه شبه الدي او الار فنقول لوتس. لوتس فلاور. لوتس فلاور. دي لوتس فلاور اللي هي زهره اللوتس. تعال نشوف كده لوتس فلاور. لوتس فلاور. انطق كده لوتس فلاور. لوتس فلاور. لوتس فلاور. ده شكلها لوتس فلاور. لوتس فلاور. لوتس فلاور. لوتس فلاور. لوتس فلاور. جميل. بعد كده عندنا تاماريسك. تاماريسك. Let's look at tamarisk. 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 هاي عندنا دي اسمها تاماريسك. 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 اوكي. بعد كده عندنا بين بلانت. بين بلانت نبات الفول كلنا عارفينه وشفناه. بين بلانت. ريد. البوس. ريد. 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 أو ده ريد. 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 يس. أكاشا. أكاشا تري. أكاشا تري. أكاشا تري. Let's look at the أكاشا تري. خدتوها في الساينس ولا لا؟ Yes, acacia tree. Acacia tree. Acacia tree. Acacia tree. It looks like an umbrella. عاملة زي الشمسية. Acacia tree. Acacia tree. Acacia tree. Acacia tree. Orange tree. Orange tree. Sunflower. Sunflower. كلنا عارفين sunflower زهرة عباد الشمس. Sunflower. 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 روز. روز اللي هي الورده الحمراء. روز. دايزي. دايزي زهره الاقحوان او زهره اللؤلؤ اسمها دايزي. دايزي. دايزي فلاور. دايزي
this is a daisy flower بيبقى شكلها عامل كده it looks like sunflower شبه sunflower بس دي daisy flower yes daisy daisy البتشينجامبا eggplant نقولش egg نقول egg eggplant farmer mud train a lot of water near يعني قريب ماشي ايه تاني يعني قريب زي near كده مين يعرف near يعني قريب وعندنا الكلمة دي اسمها close لو قلتها close بالاس تبقى معناها قريب زي near close to قريب من يعني مثلا لو عايز اقول ان مدرستي قريبة من بيتي هقول my school اول حاجة ممكن اقول is near my house او my school is close to my house يبقى near وclose to معناها قريب من والopposite أو عكسها far يعني بعيد وfar from يعني بعيد عن يبقى لو مدرستي بعيدة أقول my school is far from my house بعيد عن بيتي near قريب بتساوي close to بتساوي by يعني بالقرب من كل دول ماشي strawberry ركز يا محمد يا محمود strawberry الفراولة المفرد لما الاسم يكون اخر واي وقبليه حرف ساكن لما تيجي تجمع بتشيل الواي وتحط اي اي اس يبقى جمع strawberry strawberries دي علي وركز strawberries برضو نفس الكلام butterfly الفراشة لما نيجي نجمعها نقول butterflies نشيل الواي ونحط اي اي اس colorful ملون colorful flower وردة ملونة ذات ألوان زاهية beetle الخنفسة ممكن تقول beetle ممكن تقول beetle work needed compared منا lived أخذنا طبعا البلانتس بلانت هابيتاتس مواطن سكن الحيوانات وقسمناهم الثلاثه قلنا اجريكالتشرال هابيتات ريفر اند ليكس ديزرت هابيتات قلنا تعريف الهابيتات هابيتات از ا بليس وير ليفنج ثينجز ليف اند جرو هو الموطن اللي بيعيش وينمو فيه الكائنات الحيه طيب تعالى صديقي كده نفتكر مع بعض adjective الصفات adjectives الصفات adjective قلنا يا شباب the adjective الصفة describes a noun يعني بتصف الاسم ما ينفعش تصف الفعل طيب بص كده نشوف الصفة بتصف الاسم بتأتي قبله ولا بعده قلنا بتيجي قبله في الأساس يعني أنا لو عايز أقول ولد طويل هقول a boy tall ولا tall boy tall boy where is the adjective tall وفين النون boy يبقى هنا الصفة جت قبل الاسم يعني tall boy لو عايز اقول بنت جميلة a beautiful girl ولا girl beautiful a beautiful girl برضو الصفة جت قبل الاسم طب ينفع الصفة تيجي بعد الاسم ايوة بس في حالة وجود verb to be اللي هو am is اهو مثلا لو انا قلت ان التعبان مخيف هقول ايه the snake is scary what is the adjective فين يا مليكة الصفة هنا scary طب بتوصف مين the snake جميل طب جت بعده ليه مش قبله عشان في verb to be اللي هو is جميل هنا snakes are scary احنا متفقين اتفاق لما تيجي توصف لازم تحط am او is او are قبل الصفة يعني مثلا I am tall انا طويل مثلا the snake is scary snakes are scary the crocodile عشان مفرد قلنا is dangerous و crocodiles are dangerous
طيب بنقسم الادجكتيفز الايه وايه شورت ولونج. اقعد مكان حدش يدخل جوه تاني. بنقسم الادجكتيف لشورت ولونج ونعرفهم من بعض ازاي يا يوسف؟ عن طريق عدد السيلابلز، عدد المقاطع. وقلنا بنحسب السيلابلز ازاي؟ بنعد الفاولز اللي في الكلمه، يعني مثلا طال، تمام؟ نعد الفاولز الاول، لقينا هنا ليتر اي، طب نحسبه سيلابل امتى؟ لما يكون اتنطق. طال اتنطقت، يبقى دي فيها 1 سيلابل تبقى صفه قصيره شورت. اكتر من 1 سيلابل، مور ذان 1 سيلابل، هتبقى لونج ادجكتيف. طال شورت بيج فات سمول، كل دي ايه؟ شورت ادجكتيفز. طيب اللونج ادجكتيف زي ايه بقى؟ امبورتنت. بص ايه او ده كل ده اتنطق، يبقى فيها كام سيلابل؟ 3 سيلابلز. كيرفول فيها كام سيلابل؟ 2. اللي قال 3 غلط، لان الاي ما اتنطقتش. كفو اي دي اتنطقت، ودي دينجرس خطير. بيوتيفول يس، يبقى دي عندنا ايه؟ عرفنا الشورت ادجكتيفز واللونج ادجكتيفز. طب بص معايا، احنا خدنا مع بعض ازاي نقارن بين اتنين في الصفات الطويله والقصيره للاتنين. يعني انا مثلا لو عايز عندي كلمه تال طويل، اطول من تالر ذان، شورت قصير، اقصر من شورتر ذان. النهارده بقى هناخد سوبر لاتيف. ايه سوبر لاتيف ده؟ ده التفضيل، مش مقارنه بس بقى، لا ده انا بفضل واحد على مجموعه. يعني ايه؟ بص كده يا صاحبي، نعمل رسمة كده مع بعض. مثلا عندنا ده هنسميه اسم، اوكي، وعندنا ده هنسميه اسم، وبعدين كمان واحد اقصر من الاثنين ونسميه اسم. طب خليها واحده بقى، اوكي يا شباب. انت اسمك ايه يا ياض؟ اسمي عمر وعلي وجن، ماشي. عايز اقول ان عمر اطول من علي. لا ما تجاوبش من غير ما تستأذن، قول يا معاذ. عظيم، عمر is taller than علي. عظيم. طيب علي اطول من جنى، قول يا مروان. علي is taller than Jenna. طيب هنقول ان علي اقصر من عمر، قول يا من. علي smaller. ازاي؟ اقعدي ساكت، قول يا من. علي شورتر. علي ايه؟ علي شورتر. قولي هلو جاي. ما ينفعش نوصف من غير از وار. انت لا، انت قلتي علي شورتر، انا سالتك مرتين قلتي علي شورتر. علي از شورتر ذان عمر. هنقول ان جنى اقصر من علي، قول يا محمد رام. جنى از شورتر then علي. كده مين الاطول في التلاتة؟ يبقى عمر هو الاطول، صح؟ يبقى هل انا كده بقارنه بواحد؟ لا، انا بفضله على مجموعة. ده اللي احنا بناخده النهاردة، تفضيل واحد على مجموعة. جميل، يبقى عمر هو الاطول.
طب جنى هي الأقصر. أقصر يا محمد عرفة. بص انت لو عايز تتعطل انت ما تعطلش زمايلك. يبقى عندنا عمر هو الأطول وجنى هي الأقصر. طيب موضوع التفضيل ده يا شباب مع الصفة القصيرة بقى. تال شورت. دلوقتي انا ما بقارنش بين اتنين. عايز اقول موضوع الاطول يبقى تقول ذا تالست. بتحط ذا قبل الصفة وبعدها اي اس تي. الاقصر تبقى ذا شورتست. يبقى احنا عندنا عمر هو الاطول يبقى نقول عمر از تالست. عمر از تالست. عمر هو الاطول. حلو. جنى هي الاقصر. جنى إزا شورتست. طب في ذان بقى ولا حاجة؟ لا ده انا ما بقارنش بين اتنين. ده انا بفضل واحد على مجموعة. حلو. طب تعالى بص معايا بقى نشوف كده موضوع التفضيل ده ازاي. بص كده تال طويل. تالر ذان اطول من. لما نقارن بين اتنين الاطول ده تالست. شورت قصير. اقصر من شورتر ذان. طب الاقصر ده شورت تيست. بص بقى الصفات اللي اخرها واي زي سكيري وهابي وايزي ونويزي وهنجري. بنشيل الواي ونحط اي. كنا بنحط اي وبعدين اي ار ذان لما نقارن بين اتنين. سكيري سكيرير ذان. لكن عايزين نقول الاكثر اخافه ذا سكيريست. ذا سكيريست برضه نفس الكلام. رحنا شايلين الواي وحطينا اي بس زودنا ايه اي اس تي. التفضيل بيبقى ايه بقى في الصفه القصيره؟ ذا صفه اي اس تي. ذا صفه اي اس تي. حلو. هابي سعيد. اسعد من هابير ذان. الاسعد ذا هابيست. حلو يا علي ستاند اب. لارج عايز اقول اكبر من او اوسع من لارجر ذان. طب بص لارج كده يا علي اخرها ايه. احنا لما نعوز نعمل مقارنه بين اتنين كنا عايزين اي ار هنضيف لها بس احنا ايه ار لان فيها اي بقت لارجر ذان. حلو. لما نيجي بقى نقول الاوسع او الاكبر هنقول ذا لارجست. طب احنا بنقول ذا صفه اي اس تي. طب الاي موجوده يبقى نحط احنا ايه اس تي بس. زي كيوت برضو ونايس تبقى كيوتر ذان ذا كيوتست. الالطف او الاجمل. هيفي اخرها واي يبقى ثقيل. هيفير ذان اثقل من. والاثقل the heaviest. the heaviest اسمها ايه؟ the heaviest. حلو. عسل. big وفات وthin وhot. الصفات اللي اخرها سي في سي. يعني ايه سي في سي يا من؟ consonant vowel consonant ساكن متحرك ساكن. ركزي وبص هنا بنعمل فيها duplication للحرف الاخير. big تبقى اكبر من يعني؟ مروان bigger than. طب الاضخم او الاكبر the biggest. هنعمل دوبليكيشن للجي. فات قلبوزة عجل fatter than اتخن من. طب الاتخن the fastest. ركز عشان ما تتلخبطش مع fastest اسمها the fastest. انطقها the fastest. اخرها تست زي الامتحان تست. او ممكن تقول the fattest. thin نحيف تبقى thinner than بدبل ان. وذا thinnest الارفع بدبل ان. يا يحيى نايس يعني لطيف. قلنا اخرها ايه هنزود لها ار بس nicer than. وذا nicest الالطف. strong قوي stronger than. وذا strongest الاقوى. weak ضعيف weaker than اضعف من. the weakest الاضعف. ده يا شباب للصفة القصيرة. طب تعالى يا وحش اعمل لي الجمل دي. هنقول أول جملة هنقول إن الفيل هو الحيوان الأضخم في الغابة. الفيل هو الحيوان الأضخم في الغابة. خلي بالك فكر وامسك القلم كده عشان أنا أقول كذا جملة وبعدين نترجم ونشوف مين اللي كاتب صح.
بعديها هنقول ان مثلا ان الفأر هو الحيوان الاصغر حجما في الغاب. ماشي. طب عايزين نقول ان الثعبان هو الحيوان الارفع في الغاب. الثعبان هو الحيوان الارفع او الانحف في الغاب. الفهد الصياد، حد عارف يعني ايه الفهد الصياد؟ لا. شيدا. شيدا الفهد الصياد هو الحيوان الاسرع في الغابه. وهنقول ان السلحفه هي الحيوان الابطا في الغابه. السلحفه هي الحيوان الابطا في الغابه. طبعا الابطا دي الهمزه على السطر. هنقول ان البت اسيل هي الالطف في الفصل. أسيل هي الفتاة الألطف، نايس لطيف ها، في الفصل. وهنقول إن مثلا مين أطول واحد هنا؟ أقف كده. مروان ياسين. مروان قوم واقف يا مروان كده. انت عامل زي وانا صغير. مروان هو الولد الاطول. احنا مش بنتسابق يا جماعه، احنا بنعمل جمل في الفصل او في المدرسه المره دي يا عم. ماشي، احنا بنعمل جمل واحنا حد هيعد ورانا. يلا نقول مثلا، هنقول منى هي الفتاة الأقصر في المدرسة. قطتي هي القطة الألطف في المدرسة. في الشارع، في شارعنا، واحنا البيت مليان قطط عشان نقول لها. يلا مين اللي هيقول الأولى؟ أولى محمد عرف. الفيل يبقى the elephant. كمل يا حمو. The elephant is. برافو، علشان مفرد ما نسيش is. لا انا مش بقارن، مش bigger than. يا حبيبي ما حدش يقول انا الاضخم. انت قلت the elephant is ايه؟ big. ما تخافش، قول يا عم واغلط، ايه المشكله وانا صحح لك. انت قلت is biggest. حاضر. is. يا جماعة يا جماعة لو سمحتوا ما حدش يتكلم. is biggest. biggest ماشي اهو، رجع صححها وقال the biggest. يبقى the elephant is the biggest animal. هو الحيوان الأضخم فين؟ في الغابة. in the forest. يبقى the elephant is the biggest animal in the forest. هو الحيوان الأضخم في الغابة. لو حبيت تقولها الأدخن في الغابة ممكن نقولها ازاي؟ الأدخن دي تخين يعني ايه؟ فات. فانت هتروح قايل ايه؟ فاتست. ذا فاتست. يبقى
الأضخم دي ممكن تبقى the fattest أو the biggest. طيب what's your name؟ إيه؟ كارمن؟ إيه؟ مش أنت يا مروة؟ أنا عارف مروة. كارمن هتقول إن الفار هو الحيوان الأصغر حجما في الغاب. يعني إيه صغير في الحجم؟ small صح. طب يلا نقول ان الفار هو الحيوان الاصغر واحده واحده مع بعض. الفار يعني ماوس يعني فار ماشي. طب انا عايز اقول الفار يبقى ذا ماوس تمام. ذا ماوس ايه يا كوكي؟ از علشان مفرد عظيم. انت قلت لي صغير في الحجم يعني small. طب عايزين نقول الاصغر ماشي اظبط. انت قلت لي سمال صغير الحجم. طب ال يبقى ذا. ذا ها ذا صفه اي اس تي. ذا صفه يبقى ذا سمالست. يبقى ذا ماوس از ذا سمالست حيوان يعني ايه انيمال في الغابه. بقى يا كارمن لسه قايلينها حالا هي موجوده ان ذا forest. يبقى the mouse is the smallest animal in the forest. اوكي سهلة ولا صعبة؟ سهلة. طيب قولي يا يسر. قولي الثعبان هو الحيوان الانحف في الغاب. فين الصفة اللي في الموضوع هنا؟ الانحف. عايزين نحيف الاول عشان نعملها ازاي؟ نحيف يعني ايه يا يسر؟ ثن. طب الانحف ذا ثينست. طب يلا قولي لي التعبان هو الحيوان الانحف. ذا سنيك يا حبيبتي. سنيك از ذا ثينست. اه برافو. ذا سنيك از ذا ثينست. احنا قلنا ثين يعني نحيف. ذا صفه اي اس تي. ذا ثينست او از ذا جامبل. ذا سنيك از ذا ثينست انيمال. هعملها لك in the jungle. حاضر. عشان يبقى احنا قلنا الاثنين forest و jungle. ماشي. thank you حبيب. الفهد الصياد اللي هي تشيدا. قول يا بريفيان. the تشيدا is عايز الاسرع يا حبيبتي يعني ايه؟ فاست يعني سريع. الأسرع ذا فاستست أو ذا صفة اي اس تي. ذا صفة اي اس تي. يبقى ذا فاستست انيمال الحيوان الأسرع in the forest أو in the jungle. طيب يلا كده نشوف هنا يوسف هيقول السلحفاة الحيوان الأبطأ في الغابة. The turtle is the برافو. slow بطيء يا شباب. يبقى الأبطأ the slowest. the صفة E-S-T. the slowest animal in the jungle أو in the forest. يلا نشوف بعد كده. أسيل هي اللي تقول جملتها بقى. قول يا حاجة أسيل. يلا عصير. أسيل is the nicest. the nicest girl in the class. جميلة يا أسيل أنت الألطف. أسيل is the nicest girl in the classroom. عملت إيه؟ ماشي سوري. أهو مروان هو الولد الأطول. قول يا مروان جملتك. يلا مروان is
ملناش الولد الاطول، نقول الاطول الاول، ذا الاول، ذا تالست، ذا صفه اي اس تي، ذا تالست بوي، الولد الاطول ان ذا سكول. ماشي عظيم. منى يا الفتاة الأقصر، قولي يا مناس. منى إز قصير يعني إيه؟ شورت. يبقى عايزين نقول الأقصر. أيوة ده صفة إي إس تي، بقت ذا شورتست جيرل إن ذا سكول. برافو عليك. ذا شورتست جيرل إن ذا سكول. قطتي هي القطة الألطف في شارعنا. اتفضلي جنى. ماي كات، عايز استخدم كيوت ايه؟ خمس دقايق. ماي كات از ذا كيوتست، ممكن نايسست او كيوتست، كات او كيوتست animal on our street، في شارعنا. طيب بص يا عم الناس، احنا عرفنا كده الصفة الايه؟ القصيرة. لسه ما عرفناش الطويلة. الطويلة دي لما نيجي نفضل واحد على مجموعة هنعمل فيها ايه؟ بص يا وحش، يلا نشوف الصفات الطويلة عاملة ازاي في لما نيجي نعمل واحد على مجموعة. هنا خطير يعني دينجرس. فاكرين لما كنا بنقارن بين اتنين كنا بنقول اخطر من، يعني مور دينجرس، ده اقل في الخطورة، less dangerous than. تعال بقى نعرف نقول الاكثر خطورة، the most dangerous. يبقى في الصفة الطويلة لما اقول الاكثر وبعدين الاقل، الاكثر يعني the most والاقل the least، الاكثر the most والاقل the least. يبقى نقول the most dangerous الاخطر، the least dangerous الاقل خطورة. مهم يعني important. طب مهم اكتر من more important than. طب اقل في الاهمية less important than. طب الاكثر اهمية the most important. بص the most و the least دول ما تنطقش التي بتاعت، تقول the most important the least important. beautiful جميل، اكثر جمالا من more beautiful than، اقل جمالا less beautiful than، الاجمل the most beautiful، الاقل جمالا the least beautiful، ذكي يعني intelligent، أذكى من more intelligent than، أقل ذكاء من less intelligent than، الأكثر ذكاء the most intelligent، the most intelligent، الأقل ذكاء the least intelligent. طيب بص يا بطل، احنا عندنا مسابقة قريب جدا، مسابقة ترجمة على مبلغ حلو. لا مبلغ محترم. بص كده يا بطل، هتحفظ لي المربعين دول، هسمعهم المرة الجاية. طيب هتيجي انت كاتبهم تمام يعني هتكتب العربي اللي في الجنب ده بس، هتسطر لي مربع في النوت بوك بتاعتك، هتسطر ايه؟ مربع، وتكتب فيه الابطأ الاصغر مش عارف ايه، وتعمل السطرين دول. اقرا معايا بقى قبل ما نمشي. slow slower than the slowest. listen to me، ما تقولش بقى small smaller than the smallest، big bigger than the biggest، cold colder than the coldest، hot hotter than the hottest، stronger than the strongest، fewer than the fewest، thinner than the thinnest، warmer than the warmest،
heavy, heavier than the heaviest. Heavy يعني ثقيل عكسها ايه؟ light. يا فاطمة يا محترمة برافو. فاطمة هتاخد جايزة 10 pounds. دلوقتي حالا نخلص وتيجي تاخد ال 10 pounds. Noisy, noisier than the noisiest. Easy, easier than the easiest. Scary, scarier than the scariest. Nice, nicer than the nicest. الطويلة بقى ده معانا في التسميع. The most useful, the least useful. The most colorful, the least colorful. The most difficult, the least difficult. The most dangerous, the least dangerous. The most important, the least important. The most beautiful, the least beautiful. Beautiful جميل عكسها ايه؟ ugly قبيح. The most intelligent, the least intelligent. Intelligent ذكي غبي يعني ايه؟ The most delicious, the least delicious. The most careful, the least careful. هقول الهومورك بس برافو يا منى. غبي يعني stupid. يبقى منى كمان لها 10 pounds. لسه في كمان 10 pounds. مين ياخدهم؟ الهومورك هنا وهنا لحد 94. طيب خلاص انت حر امشي والله ما انت واخدين تاني. باي باي.